انا للہ و انا الیہ راجعون۔ خاک میں ڈھونڈتے ہیں سونا لوگ، خاک میں ڈھونڈتے ہیں سونا لوگ، ہم نے سونا سپرد خاک کیا۔ میں شہید سید انیس پنجتن شاہ دی ہمشیرہ عقیلہ سجاد، زوجہ سید جاوید حسن شاہ نقوی۔ شہید سید انیس پنجتن شاہ اساں ترائے بھیݨیں دا اکلوتا بھرا ہئی، جیکوں 8 اگست دی رات میݙے بھرا کوں ہک سوچے سمجھے منصوبے دے تحت نال اپݨے گھر دے وچ اوندی بیوی تزئین ریاض اور بیٹے ترسیل اور امیر مسلم نے انتہائی بے دردی نال قتل کر ݙتے۔ ایندا اظہار اساں تریہے بھیݨیں دے سامݨے ساݙا بھرا کئی دفعہ کر چکا ہے۔ اور میکوں میݙی بیوی تزئین اور بیٹا ترسیل میݙی جان دے دشمن بݨ ڳئن اور میکوں مارݨا چاہندن۔ لہذا 8 اگست دی رات ساݙے بھرا دی بیوی تزئین ریاض، بیٹا ترسیل، امیر مسلم، ٻئے رشتے داریں کوں ملا کے انتہائی تشدد کر کے قتل کر ݙتے۔ اڄ 5 ݙینہہ گزر ونڄݨ دے باوجود اوندے قاتل پولیس گرفتار نہیں کیتے۔ اڄ میں اپݨے شوہر توں اجازت گھن کے اساں تریہے بھیݨیں دی اپیل ہے کہ ڈی پی او صاحب، آر پی او صاحب، آئی جی پنجاب، وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ کوں انتہائی درد مندانہ اپیل ہے کہ ساݙے نال انصاف کیتا ونڄے اور ساݙے بے گناہ بھرا دے قاتلیں کوں، تزئین ریاض، ترسیل شاہ، امیر مسلم کوں شامل تفتیش کیتا ونڄے اور ساݙے بے گناہ بھرا دے قاتلیں کوں انصاف دے کٹہرے اچ لایا ونڄے۔ قضا نے آنے میں کتنے برس لگائے مگر، قضا نے آنے میں کتنے برس لگائے مگر، حسین خیمے سے نکلے تو مر گئی زینب۔